Auzubillahiminash-shaytanir-rajeem. Bismillahir-rahmanir-rahim. Assalamu alaikum khawateen and Hazrat. Thank you so much for staying tuned to PTV Sports. Obviously bringing you action all the way from MCG. Ladies and gentlemen, it was Australia versus Pakistan, first one-day international, and Australia fortunately have actually won with 2 wickets. I think that's something which was anticipated that shayad Australia will have a fair chance to win, but I think in addition to this, the boys actually did give them a tough time. How and why and where we went wrong is something that we certainly would want to explore in this post-match analysis. मुझे कहते हैं शहजाद एहसान खान और मेरे साथ इस मौके पर मौजूद हैं मिस माहीन शाह. Hello Mahin, assalamu alaikum. Hello Shahzad, walaikum assalam. I'm good, thank you. Good game Shahzad. I actually enjoyed watching it. मतलब मुझे लगा था शुरू में जिस तरह से गेम शुरू हुई कि बिल्कुल ही कोलैप्स कर गए, बट देन कहीं ना कहीं वो मोमेंटम चेंज हुआ और जैसे हम हमेशा हमारी क्रिकेट के साथ होता है, हमें कहीं ना कहीं उम्मीद नजर आई कि भाई शायद यहाँ से अब हम ये मैच जीत सकते हैं. बट you know what matters to me is कि competitive game थी, एक अच्छी competitive game देखने को मिली. Obviously shortcomings थी, but वो उस पे हम बात करते हैं आगे. Exactly, we certainly talk about it, ladies and gentlemen. But that one player who's actually tremendously done well, you know, on Australian pitches is over here amongst us. It's a blessing in disguise for all of us that this gentleman shares his experiences and what the team needs to do and where we went wrong. Ladies and gentlemen, the prodigy Mr. Shoaib Akhtar. Assalamu alaikum, Shoaib bhai. How are you? Very good. Thank you. Thank you so much for joining us. Wonderful to have you. Shoaib bhai, your perspective about the game today. सुबह बताया था. सुबह तो जो आपने बताया हुआ तो वही. हाँ, 250 चाहिए था. जी. और स्मॉल पार्टनरशिप चाहिए थी. और दूसरा विकेट में था कुछ नहीं जितना हम डरे हुए थे. Let's put it this way. And I think बॉक डाउन हो गए हम बैटिंग में. हमें होना नहीं चाहिए था. मेरे ख्याल का 2 ओवर अगर आप देख लेते ना, 2 ओवरों में 12 बॉलों में पता चल जाता है. आगे पीछे पीछे आगे पीछे आगे पता लग जाता है बॉल कितना कैरी थ्रू कर रहा है और बल्ले भी कितना आ रहा है और कौन सी शॉट्स ऑन है. ये एज अ बैट्समैन पॉइंट भी बता रहा हूँ आप दोनों को कि ये पता करना ज़रूरी होता है यार कि क्या इस पिच का पेस का बिहेवियर क्या होता है. वहाँ पे फ़ौरन आप चिट्ठी अंदर भेजें. ठीक. साइम अनऑर्थोडॉक्स शॉट खेलो. ओके. यहाँ शॉट्स लग रही हैं. फ़ौरन बच्चों को कॉन्फिडेंस देना ना. आप अपना शुरू करें. मैं 4 विकटें फॉर 40 नहीं एक्सेप्टेबल. 5 विकटें 1 for 50 मुझे एक्सेप्टेबल है. राइट. ट्रू. प्लस विकेट में अगर नसीम शाह रन्स कर सकता है ना और स्मॉल पार्टनरशिप्स में हो सकती है ना चीज़ें, तो आप 250 50 250 प्लस ये विकेट था. बाय द वे ऑस्ट्रेलिया भी कोई इतना अच्छा नहीं खेला बैटिंग. हाँ. नहीं खेला. ठीक है. तेज वो ठीक है. तेज तो ठीक है ना यार. क्लिनिकल फिनिश भी तो कोई चीज़ किसी के नाम है ना. तेज ऐसे थोड़ी होता कि जाके आप वो कर लें. तो अभी ये गए थे. ये भी गए थे. बैट कमिंस ना होता तो देखिए 3 मैचों की सीरीज में अगर 1 डाउन आप हो जाए तो कम बैक बहुत मुश्किल हो जाते हैं. ये तो हम ही थे 2002 में 1 डाउन हो गए 2 जीते हैं बाद में गैबा में ही. तो आई थिंक दोनों तरफ से आई थिंक अगेन बाबर, कामरान, साइम, ये इनको चिप इन करना चाहिए था. बाबर लुक्ड गुड. आई रेकन. ट्रू. उसको विकेट मिल गई थी वो जो यहाँ पे उसके वो क्लासिकल शॉट्स लग रहे थे. आई मीन लाइक गेटिंग आउट ऑफ जैम्पा आउट तो हो ही जाता है बंदा, लेकिन द थिंग इज कि उसके पास वो था चांस के ये विकेट मेरी मतलब का है. अगर वो अपनी पेस के साथ अपनी स्ट्राइक रेट के साथ खेलता तो पाकिस्तान वुड हैव अचीव्ड अराउंड 260 प्लस. और आपने सुबह बोल दिया था कि 250 एंड प्लस एनीथिंग यू नो पाकिस्तान विल मेक इट फ्रॉम देयर ऑनवर्ड्स. अब सबसे पहले ना इसमें शोएब भाई आ जाते हैं जहाँ पे हम ऑस्ट्रेलियन बॉलर्स की बात करते हैं. जैसे उन्होंने हमें डिसमेंटल किया वो छोटी पार्टनरशिप. अगर हम बाबर रिजवान को देखते हैं, बाबर की एवरेज थोड़ी ऑन दी रिजवान की एवरेज थोड़ी ऑन द लोअर साइड रही. लेकिन जब हम इरफान की बात करते हैं लोअर ऑर्डर में आते हैं तो वो छोटी पार्टनरशिप हमें मिली. अब ये दिखाने का मकसद ये नहीं है. ये दिखाने का मकसद ये है कि जब हमारे पास से हमारी तरफ से हारिस खेल रहे हैं, हसनैन खेल रहे हैं, उनको नहीं पता कि वनडे इंटरनेशनल की क्या लेंथ होगी. उनको नहीं पता कि राइट एरियाज बॉल कराने के क्या है. नहीं ऐसा नहीं होता. आप जब आप ऑस्ट्रेलिया लैंड करते हैं तो आपकी हमेशा लेंथ एक बॉडी मैकेनिक्स है जो एक सर्टन एंगल्स पर फिट हुई होती है जी. विच इज़ द सब कॉन्टिनेंट ट्रैक्स. उसके एंगल सेट हुए होते हैं. बेसिकली आपको लेंथ आगे करने के लिए आपको मसल मेमोरी को ये समझाना पड़ता है कि बॉल आगे करो. इसलिए वार्म अप मैचेस रखे जाते हैं कि ऑस्ट्रेलिया की विकेटों पे जाके आप आगे बॉलिंग करें, क्योंकि बॉल स्पंज थ्रू करता है, एकदम उछलता है बॉल. ठीक. तो वो थोड़ा सा जैसे मैंने सुबह कहा था कि हारिस नीड्स टू बी लेस एक्सपेंसिव. ट्रू.
imagine Haris giving 50 runs and getting about 3 wickets. Job would have been done, na? Half done. But I really think that, you know, Pakistan bowling has the upper hand in terms of defending this target, यार. I mean, like, 2 के स्टेडियम बुरा खेला, अच्छा खेला, वो हम इस पर डिबेट अभी नहीं करते. क्योंकि हमारी बॉलिंग में विकटें तो ली हैं ना. बिल्कुल ली. 8 विकटें तो ली हैं. बिल्कुल. अब यहीं पे अगर कहीं 25 करना पड़ जाते या 30 एक्स्ट्रा रन करना पड़ जाते हैं तो डिफरेंट होगा. हाँ, 235 से पाकिस्तान ने was winning this match. True. अच्छा, आपने बात की कि ऑब्वियसली जब आप प्रैक्टिस मैचेस खेलते हैं उससे आपका एक मोमेंटम सेट होता है, एक बॉडी मेमोरी आपकी सेट हो जाती है. सो अनफॉर्चुनेटली दो ये मैच से इसका कोई ताल्लुक नहीं है, बट अगर इस तरह से मैनेज किया जाता टूर के, उनको थोड़ा पहले भेज दिया जाता, वहाँ उनकी थोड़ी और प्रैक्टिस हो जाती, आई थिंक दैट वुड हैव बीन बेनिफिशियल. और ऑल्सो जिस तरह आज हमारे ओपनर्स कोलैप्स किए, फिर उसके बाद वही हुआ कि हमारा मिडिल ऑर्डर जो हमारा लोअर ऑर्डर है, उन्होंने फिर ऑब्वियसली उनको थोड़ा बहुत पिच का पता था, सो दे वर एबल टू कंट्रीब्यूट. Look, there's two things. I mean, एक Shafiq, he has to trust, he has to believe that he's a good enough player for these sort of tracks. He has to believe that. ठीक है ना. उसके बाद शॉट्स हैं. खेल यार, अगर तुम्हें 5-10 बॉल्स के अलावा भी नहीं पता चल रहा ना, 15 ले लो बॉल, 20 ले लो, कितनी खेला है, 25-26 बॉलें खेला जी. 26 इज गुड इनफ, लाइक इट्स ऑलमोस्ट अबाउट 4 ओवर्स. तो आपको पता लग जाता. और एक उसने पुल मारा है, उसमें पता चल गया था कि यार इट्स ओके, स्टार्क की पेस इतनी नहीं रही, मैनेजेबल थी. बिल्कुल मैनेजेबल पेस. 137 कमिंस खतरनाक है, वो आगे करता, आगे से बाहर करता, उसमें उसने ऐसे बहुत उसको किया है. ठीक है, थोड़ा सा हमारे बच्चों को थोड़ा हलाशीरी देनी पड़ेगी यार. कुछ इट्स ओके, थोड़ा टेक दैट अटैक बैक टू देम. ठीक है. थोड़ा सा अगर सोचो कि वो ये पार्टनरशिप 60-70 कर जाती, बात कर रहा हूँ, चलो छोड़ो ना ही करती, आउट ही ना होते. फिर वही अगर 10 ओवर आप आउट ना होते तो आप क्या 250 नहीं करते थे? इजीली हो जाते. इजीली हो जाते ना. बाबर would टेकन स्वीट टाइम, दैट्स फाइन. हम कहते हैं यार छोटा टोटल है, कम किए रन, बट आई टेक दैट, आई वुड टेक दैट. बट अगेन अब देखें ना, 44 के बाद कोई ऐसी पार्टनरशिप नहीं है. बीच में रिजवान आ गया, कामरान गुलाम आ गया, आगा आ गया. फिर देखो ना, worst thing that you can ever ask for is a run out. Worst thing you can ever ask for is a run out. Then again, अब देख रहे नसीम शाह, all he did is applied himself. यार थोड़ी सी इंटेंशन ना अपने आप थोड़ी पॉजिटिव रखो. It doesn't matter Australia. By the way, हमारे टाइम के बैट्समैन भी ऑस्ट्रेलिया के खिलाफ यही काम करते थे. They call themselves the greatest batsman. मैंने उनको सारों के खिलाफ माशाल्लाह होते देखा है. मैंने कोई ऐसी सीरीज ऑस्ट्रेलिया के खिलाफ बैट्समैनों से नहीं, तो मैंने तवक्को नहीं की थी कभी ये जीत के हमें दिखाएंगे. ये ठीक है, बातें ठीक है, वो पर्सनल माइलस्टोन, ये वो ठीक है. मुझे आप फेमस सीरीज बता दें कि बैट्समैन ने जिताई. मेरा नहीं कहा कोई इस तरह की मेंशन 50 इयर्स में बता दें. नहीं है ना. नहीं है ना जी. ये माइंडसेट प्रिवेल करता रहा. ऑल बाय डन बाय बॉलिंग, और दैट इज टू अगेन ऑन द फ्लैट ट्रैक्स. ट्रू. तो बातें फिर आगे समझाना शुरू जाते हैं, बिस्मिल्लाह रहमान रहीम पे आपको बताती है बैटिंग कैसे सीखनी है. तो यार खुद करके देते ना यहाँ पे, तो वुड हैव बीन डिफरेंट स्टोरी. अब जिन्होंने किया, मेरा ख्याल है मैं उस तरह भी बढ़ना चाहता हूँ ना. अब ये जो आपने छोटी पार्टनरशिप्स की बात की, जो 80-90 रन की जो पार्टनरशिप लगी है, बेसिकली ही इज ट्यून्ड टू बोल अ स्मॉलर फॉर्मेट्स के जो होते हैं 4 ओवर, वो ही बॉलिंग कर रहा है. थिंग इज कि यहाँ पे एक बेसिक लेंथ ऑफ द वनडेज होती है जिसको आप कहते हैं कि द गुड एरियाज. राइट, गुड एरियाज जो अगर आप उसका निकाल लें, हाफ वे 8 मीटर 6 मीटर, पैट कमिंग्स का निकाल लें. पैट कमिंग्स अगर आप लेंथ डिलीवरीज निकाल लेंगे तो आपको तकरीबन 75 to 80% आपको वहाँ मिलेंगी. प्लस किसी ने उसको ट्राई आउट किया ही कुछ नहीं ना. अब मसला ये कि हमारे यहाँ स्मिथ वाला प्लेयर को नहीं, स्मिथ चलता रहता है विकेट के ऊपर, कभी इधर आ गया, कभी इधर आ गया, इधर आ गया. समझ के बात. अच्छा, दूसरी बात ये कि अब पैट कमिंग्स एक जगह बॉलिंग कर रहा है तो हम उसको अलाउ करते रहेंगे, तुम यही करो. हाँ, हम फंसे हुए हैं, हम फंसे रहेंगे ना. दैट इज द प्रॉब्लम. सो अगेन इनोवेशन बच्चों को थोड़ी हल्लाशेरी देनी पड़ेगी. साइम को तो आ जाओ ना, ये कर लो, ये कर लो, वो कर लो, जो भी करना है आगे चल पड़ो, स्टेप डाउन. No matter whoever you are as a fast bowler, anybody who steps you out, for a second it makes me think that, what the hell. Seriously. Thank God. And obviously, I think जब हम
انفارچونیٹلی دیکھیں اسکواڈ اناؤنس ہو چکا ہے. معذرت کے ساتھ میں یہ بات کر رہا ہوں, صبح میں نے اسی وجہ سے 5 کھلاڑیوں کی آپ کے سامنے ایوریجز رکھی تھی, جیسے بابر بینگ آن ٹاپ اینڈ امام بینگ آن نمبر 2. اب اگر ہم امام کی بات کرتے ہیں 69 کی اس کی ایوریج تھی اگر ون ڈے انٹرنیشنل کی. امام بے شک اسکواڈ میں نہیں ہے, سلیکشن نہیں یار ہے جب وہ ہوتا ہے اس کے خلاف باتیں ہوتی ہیں, جب نہیں تو ہوتا میں نے وہ تو نمبر یہ تو المیہ رہا ہے پاکستان کرکٹ کے سالوں سے. میں نے وہ مجھے نمبر ایک سمجھ نہیں آئی. سن لینا, میں نے وہ نمبرز اس لیے نکلوائے تھے کہ اگر جتنے بھی لوگوں نے جو سلیکشن کے کرائیٹیریاز رکھے تھے اس میں کیا جس کھلاڑی نے آسٹریلیا کے خلاف جس کی ایوریج اچھی تھی وہ نہیں ہونا چاہیے. کرائیٹیریاز ہیں یہاں بس یہ کرائیٹیریا ہے, بس مجھے پسند آگے رکھ لو. اچھا ایک پلیئر جو آج جن کی واقعی آج ہمیں یاد آئی وہ فخر زمان تھے. فخر زمان دیکھو وہ نہیں ہے نا, یہ اس نے بات ٹھیک کی. دیکھو بات یہ ہے کہ دیکھو یار پرسنل گریجز اپنی جگہ ٹھیک ہے, پنشمنٹ اپنی جگہ, آرگومنٹ اپنی جگہ ٹھیک ہے, بٹ ٹھیک بات کو ٹھیک کہو. بالکل. اگر یہاں سوچو لیٹس سے یہ 5ویں چھٹے پہ آ رہا ہوتا فخر, اس نے تو کام کر دینا تھا. بالکل. اور وکٹ اس کے مطلب کا تھا بھائی, یہ وکٹ اس کے مطلب, اور اس کا مائنڈ سیٹ بھی وہی ہے. مسئلہ زیمپا کو اس نے نہیں چھوڑنا تھا, جڑ جانا تھا کہ آ جاؤ. ہاں اس نے نہیں چھوڑنا تھا زیمپا کو. بٹ دا تھنگ از اگین لیٹس بیک دیٹ سیریز. I'll settle my differences, though I'm settled my differences, but I'll settle my differences with you, but by winning this series. Exactly. But that's all, میں یہی لوگوں سے کہتا ہوں ٹھیک ہے لڑائی جھگڑے ٹھیک اپنی جگہ ہوتے ہیں, لیکن اپنا کام پورا کر لو. True. But the thing is ٹیم کو نقصان مت پہنچاؤ. But anyways وہ تو ہو گیا ہے. تو اب یہ جو آپ نے زیمپا کو مینیج کرنے کی بات کی, میں دوسری جانب ذرا انگلش کے اوپر بھی بات کرنا چاہتا ہوں, جس نے حسنین کو بھی مینیج کیا, جس نے حارث کو بھی مینیج کیا, شاہین کو بھی کیا, نسیم کو بھی کیا, سب کو مینیج کیا. And he's not a very experienced player. True. Imagine. But he is a very very experienced player when it comes to a system. اسمارٹ پلیئر ہے. نہیں, بچپن سے اسمارٹ ہے. Yeah. بچپن سے ہی گیا ہے اپنا اچھے اسکولوں سے, بچپن سے ہی اکیڈمی, کوچز, تربیت, مینرزم ہو گیا کرتے کرتے کرتے. بائی دا ٹائم وہ فرسٹ کلاس کھیلا ہے he knew everything. Exactly. By the time he finished his first class career he knew everything. By the time he got into the dressing room he knew his role. True. کامران غلام کو تو ابھی یہ بھی نہیں پتا تھا رول کیا ہے. مجھے یہ بتا دو رول کیا ہے بھلے. اور اس کا رول تو میرا خیال ہے مڈل آرڈر کیا ہے مجھے بتا دو نا. رن بال کھیلنا ہے, اسٹرائکر ہے, فنیشر ہے, وہ تو کسی نے ابھی تک بتایا بھی نہیں ہوگا اس کو. ایگزیکٹلی. ہم تو پلان کرتے ہیں نا ابھی جیسے کہ اوکیزن کیا. ہاں جی, سمجھ گئے نا. تو اسی طرح ہمارا پلاننگ ہوتا ہے. بٹ the thing is again this match is won by the bowlers. Literally won by the bowlers. and they made it look competitive as well. نہیں, look competitive reason why we have the venom نا in the bowlings. میں نے صبح بھی کہا تھا آپ کو, you have the venom. So ابھی نسیم شاہ would have taken a strike نا, اگر وہ 2 وکٹیں نکال جاتا تو they would have lose around about. یہاں پہ رضوان کی کپتان, لیکن انہوں نے کھیلا 35 اور 30 اوور کا ہی میچ ہے. 33 اوور ٹوٹل, 33 something. بیسکلی 25-30 اوور کا میچ کھیلنا چاہ رہے تھے. True. Exactly. اب یہ جہاں پہ یہ غلطی کی انہوں نے بھائی. تو وہ وہ ٹھیک ہے تم لوگ کر لو اپنا بدماشی, وہ ٹھیک ہے میں سمجھ جاتا ہوں. I get that. But the thing I don't get that the clinical finish. Yeah. This is not clinical finish. I don't see that. I don't expect something like that from Australia because they are very professional when it comes to this. And it certainly looked as if Australia was vulnerable, and obviously where Shoaib bhai actually mentioned کہ ہمارے پیسرز جو venomous لگے, کس طرح سے ان کو ڈیل کیا گیا ہمارے پیسر کے ساتھ. جارج انگلش 49. نہیں, ہم سارے ٹیپ بال سے ہی آئے ہیں, لیکن but the thing is again you have to learn to bowl in the right areas. We always find it difficulty to bowl in Australia because I used to get very excited with the bounce. But this is fine. You're excited about it, but the thing is again you have to do the right thing to get the wickets نا. اب سٹمپ سے بال لگے گا تو پیڈ سے بال لگے گا تو آؤٹ ہوگا, تو آگے پیچھے تو کک نہیں ہوگا. بالکل ٹھیک ہے نا. دین اگین بٹ the thing is I think پاکستان کی بولنگ تھوڑی ویورڈ. تو T20 اتنا کھیلتے ہیں, ون ڈے کی لینتھ یاد نہیں رہتی. جی T20 کا دیکھو نا, اسنان بیچارہ گڈ بالر, nothing against him, but the thing is he hasn't learned to think. But again he is doing the same thing. اگر آپ حارث کا بھی اگین از, چلو شکر ہے 65 70 کا ہے نا جی, 7.5 کی کون, 75 نہیں تھا 85 نہیں تھا, تو ایٹ لیسٹ 15-20 رن سے کم کیے ہیں. بٹ ہی بولڈ ویری ویل, ہی بولڈ ہز ہارٹ آؤٹ. بٹ تھنگ از اگین یہ مجھے تھوڑی سی بہتر بالنگ کر سکتے تھے. اگر سوچیں اگر اتنے گیو اوے نہ کرتے یہ رنز 30 رنز تو یہ پھنس سکتے تھے.
ایک اور دوسرا یہ 9 اوور کا رہے ایک بہار اور سے 10 بھی ایشو پورے شہزاد نہیں جو مجھے نظر آتا ہے یہ ہم آئی تھنک ورلڈ کپ کے بعد یہ اتنے لمبے عرصے کے بعد اب یہ او ڈی آئی کھیل رہے ہیں, بیچ میں کوئی ان کی او ڈی آئی کی پریکٹس نہیں ہے. پاکستان کپ یار ابھی تو کھیل کے گئے ہاں پاکستان کپ چیمپئنز کپ جو بھی ہو رہا تھا جس میں 35 ہم اوور نے چیمپئنز کپ میں کون سا سمتھ کھڑا تھا آگے؟ تو اس میں میں نے دیکھے صبح یہ بات آپ سے کی تھی کہ یہ 50 اوور یہاں نہیں کھیلے وہاں بھی نہیں کھیلیں گے, 46 اوور میں 203 ہے, یہ 33.2 میں کر کے 22. The thing is یار دیکھو to restrain them in under 200s it's a good achieve, but I think it's good enough for the Pakistan for Pakistan confidence. But the thing is again next match کا ہے نیکسٹ میچ ہمارا Brisbane, I ہے think, if I'm not wrong. ایڈیلیڈ سے نہیں نہیں 8 کو ہے وہ آئی تھنک اب چلو ریٹن اٹ کوئی ایز ویل. بات نہیں, میں نے ویسے ہی اب دونوں تنگ کرنا تھا. نہیں نو پرابلم آئی تھنک دی نیکسٹ ویل آئی کم بیک ٹو دس ایز ویل. نہیں دیٹس فائن, بس میں ایسے ہی it's Adelaide. تو میرے پاس بھی جواب نہیں تھا, میں نے کہا دو تنگ کر I لیا. think if I'm not wrong it's Adelaide. I've heard it myself. Adelaide is just again a batting paradise. اچھا چلو اچھا ہے پھر ہمیں موقع بھی مل جائے گا. It's a batting paradise. ہمارے دو وینیوز جو ہم نکالتے تھے جہاں پہ بیٹسمین لک فارورڈ ٹو بیٹ آن, ایڈیلیڈ اوول which is a beautiful ground and a beautiful town. I mean I love that town. So and Melbourne, Yeah. MCG, I mean you have one of the most beautiful iconic ground is out there, and we won World Cup شعیب بھائی میں ایک اور ٹیکنیکل بات آپ سے پوچھنا چاہتا ہوں. مین وائل آئی واز واچنگ دا گیم کامس باکس میں کہتے ہیں کہ یار دا گراؤنڈ از سافٹ وچ میکس اٹ ڈیفیکلٹ فار دا بالرز ٹو مینٹین دیئر لائن اور لینتھ. ہاؤ ڈز دیٹ اورا جو ہوتا ہے نا, گرینڈنس جو گراؤنڈ کی ہوتی ہے جی وہ افیکٹ کرتی ہے آپ کو. چلو اب ٹیکنیکل سوال اچھا ہی کر لیا. تو جیسے آپ لارڈس پہ کھیلتے ہیں لگتا ہے آپ لان میں کھیل رہے ہیں. ٹھیک ہے اپنا بیک یارڈ لان نہیں ہوتا, ہاں تھوڑا سا کمپیکٹ چھوٹا سا, ادھر سے سیدھا ادھر سے گول, سمجھے بات. تو لگتا ہے کہ وہ چھوٹا سا گراؤنڈ ہے, ٹھیک ہے, مطلب میں نے اسپرنٹ بھی لگائی تو میں 2 سیکنڈ وہاں پہنچ جاؤں. ٹھیک ہے MCG اتنا بڑا ہے, اس طرح بڑا ہے, اچھا وہ ادھر کھل رہا ہے, وہ اس طرح کھل رہا ہے. اب جو شاٹس آپ بیٹسمین پاکستانی مار بھی رہے ہیں وہ نہیں پہنچ نہیں رہی ہے. ریزن ہے ہمارے ایک تو رڑا ہوتا ہے گراؤنڈ, وہ روڈ کے تیز چل جاتا ہے بال, یہاں پہنچانا پڑتا ہے اور ایکچولی آپ کو زیادہ زور سے مارنا پڑتا ہے. ٹھیک ہے بٹ دا اوور آف دا گراؤنڈ گیٹس ٹو یو. خیر باکسنگ ڈے کے ٹیسٹ میچ پتہ نہیں بچے کھیلیں کہ نہیں کھیلیں, میں نے کھیلا باکسنگ ڈے ٹیسٹ میچ یہیں پر لینگر کے ساتھ میں جب لڑائی جھگڑا کر رہا تھا. باکسنگ ڈے جسٹن لینگر, یس جسٹن لینگر, کس کو کہہ رہا تھا میں نے کس کا نام کسی اور کا نام, بٹ لینگر تھا ٹورڈز دی اینڈ جس کے ساتھ آپ نے بڑا جسٹن لینگر کا. جسٹن لینگر وہاں پہ 1 لاکھ آئی تھنک کوئی 12,000 بندہ تھا اس وقت. سو وہ obviously پھر جب انوائرمنٹ, اب جب آپ سنکن آپ کے اندر ہو جاتا ہے, اگر آپ اس کو آبزرو کر کے اس کو ٹرانسلیٹ کرتے ہیں when it comes to بالنگ, پھر آپ کو مزہ بڑا آتا ہے کہ کراؤڈ میرے پیچھے ہے, اس کی خیر نہیں. دوسرا یہ ہوتا ہے کہ جب آپ نا, میں اگین مارجن دوں گا, نسیم شاہ از اے گڈ آؤٹ سوئنگ بالر. آئی وڈ سے ہمارا پیٹ کمنگز ہے. جی پیٹ کمنگز کی لائن اور نسیم شاہ کی لائن میں زمین آسمان کا فرق تھا. اگین نسیم شاہ یہاں کھیلتا ہے کرکٹ ساری, اور پیٹ کمنگز کہاں کھیلتا ہے وہاں. تو اسی لیے he couldn't do that, he couldn't control it. یہیں پہ اس نے میرے خیال میں ورلڈ کپ کے دنوں میں خیال میں یہی بالنگ کی تھی یہاں پہ, تو وہ اچھی کی تھی. keep the ball up. I'm sure you still have Pakistan scoring around, but again 275, even 300, وہ 300 بھی چیز کریں گے. Pakistan still have a chance to win the series, right? Exactly. And in addition to this, you know, very sorry, I know that you've something to add over here. I think bowler has done the job, yaar. Yeah. Phenomenally well. Since partition. اب جو ہم نے کیچز کی بھی آپ نے بات کی, you know, I would want to kind of share those catches. I think Irfan Khan Niazi did a phenomenal job today, you know, with 3 different catches. But right after a short break, don't go anywhere. When we come back, we'll talk about where Pakistan batting did go wrong and what we could have done better. Game on, don't go. لیڈیز اینڈ جینٹلمین ویلکم بیک. ہم ڈسکس کر رہے تھے جو پہلا او ڈی آئی تھا بٹوین پاکستان اینڈ آسٹریلیا. پاکستان نے کہاں غلطیاں کی, اور جو روایت چلتی آ رہی ہے اتنے عرصے سے, انفارچونیٹلی ہماری اوپنرز کلیپس کر گئے. رضوان کی کپتانی میں کہیں نہ کہیں تھوڑے بہت جو فلاز ہمیں نظر آئے, اور آلسو ان کی جو اننگز تھی
سو اس پہ ہم ڈیٹیل میں بات کریں گے, بٹ اس سے پہلے لیٹس ہیو اے گڈ لک ایٹ واٹ رضوان ڈیڈ ان ہز بیٹنگ ٹوڈے, اور اس کے بعد پھر تھوڑی سی بات ہم عبداللہ شفیق کی میں ایٹ لیسٹ کرنا چاہوں گی. پرٹیکولرلی رضوان اور بابر کی نہ لگتی دوسرے اینڈ پہ, پھر بعد میں لیٹر آن عرفان بھی آ گئے, تو پاکستان میرا خیال ہے 15 اوور میں ریپ اپ ہو سکتا تھا. ڈر ہمیں یہی تھا جب جس طرح سے اننگز شروع ہوئی, بٹ آپ جس طرح آپ نے کہا شروع میں کہ یہ پاور لیس شاٹس تھی تھوڑی سی, کنسیڈرنگ دا سائز آف دا گراؤنڈ, ان کو تھوڑی سی اور پاور کے ساتھ شاٹس کھیلنی چاہیے تھے. obviously جس طرح کا وہ آؤٹ فیلڈ ہے, if you don't put power into it تو آپ کی وہ بال نہیں پہنچے گی وہاں. Obviously یار it's a first day of the tour, جب آپ کھیل رہے ہوتے ہیں it's he's not a big unit. رضوان is not a big unit. اور میرا یہ خیال ہے کہ ہوپ میرے آڈیو ٹھیک آ رہی ہے. جی جی. از ناٹ اے بگ یونٹ, بٹ the thing is کہ ہمارے پاکستان گراؤنڈز میں اتنی جان لگتی نہیں ہے, یہاں پہ پہنچانا پڑتا ہے بال. ابھی میری حفیظ سے بھی بات ہو رہی تھی, تو آپ عبداللہ شفیق کا بھی نام لے رہی تھی, تو کہہ رہا تھا حفیظ کی سجیشن یہ تھی, اور اچھی سجیشن تھی, کیا ہی بہتر ہوتا کہ آپ شان مسعود کو لے جاتے ایز اوپنر سام ایوب کی جگہ. ووڈ ہیو بین نائس. وہ لاسٹ ایئر بھی اچھا کھیلا ہے ٹیسٹ میں, رنز بھی کرتا ہے, اپش بھی کھیلتا ہے, گڈ لک ڈلیوریز کو بیک فٹ پہ رہتا ہے, کٹ اچھا کھیلتا ہے, پل اچھا کھیلتا ہے, باؤنس پسند ہے اس کو. تو آئی تھنک حفیظ میکنگ لاٹ آف سینس. کیونکہ سائم ایوب کو سمجھ نہیں آ رہی, بچہ ہے نا ابھی, تو ان کو سمجھ نہیں بیچارے کو آ رہی کہ میں نے کون سی گیم اپلائی کرنی ہے. حالانکہ وکٹ بہت مزے کا تھا. اگر یہاں پہ ون اپ پاکستان کر جاتا, اور بائی دا وے آسٹریلیا ٹرائیڈ دا بیسٹ ٹو لوز دا گیم بٹ دے کوڈنٹ. ہم نے بھی بہت ایسے موقع آئے ہیں جہاں پہ ہمیں یہ میچ ریپ اپ کر لینا چاہیے تھا. پتہ ہے اگر ون اپ ہو جاتا پاکستان, اور ایڈیلیڈ میں ٹاس جیت کے 300 لگاتا, I'm not saying کہ آسٹریلیا یہ نہ کرتا چیز, ہو سکتا, لیکن گیم واز آن ان ٹرمز آف وننگ دا سیریز. صرف ایک دن اور جیتنا تھا آپ کو, ٹوٹل ایک دن اور جیتنا تھا ایڈیلیڈ میں. ایڈیلیڈ بڑی مزیدار جگہ ہے, اچھا باؤنس ہوتا ہے, مزیدار باؤنس ہوتا ہے. لیکن آپ یہ دیکھیں ایم سی جی میں مجھے لگا کہ صبح سے شام کو کیری جو بال تھا نا وہ زیادہ بہتر کر رہا تھا حارث روف کا. اگر آپ دیکھیں جی, مجھے یہ لگتا تھا کہ واز ناٹ اے گریٹ ڈیسیجن ٹو بال فرسٹ, بیکاز دن کا میچ ہے, وکٹ بہت اچھا بنا ہوا ہے, ڈراپنگ کے تھوڑا سا ہوتا ہے ڈر. لیکن آئی ڈونٹ نو, اٹس میلبرن ونس اگین. جی. امیجن پاکستان یہاں پہ 250 کیا ہوتا, 250 رنس کیے ہوتے شام کو یہاں پہ, ایون دو حارث ایکسپینسو بھی رہتا, 5 وکٹیں لیتا, 75 رنس دے کے بھی لیتا, پاکستان would have win the game. But the thing is, that was a great opportunity missed by Pakistan. Exactly, and I think the more we that speak about it, obviously I think its کا impact اور زیادہ بڑھتا چلا جاتا ہے کہ یہاں پاکستان یہاں سے اگر یہ جیت جاتا تو جو شعیب بھائی کی بات ہے کہ اس کے بعد ہم ایک اور گیم جیتتے تو پاکستان آسٹریلیا میں بھی سیریز نام کر لیتا, اس کے بعد ٹیسٹ سیریز ہم ابھی انگلینڈ سے جیتے ہیں. تو آئی تھنک وی ور اپ فار اے ون, اینڈ انشاءاللہ ان ایڈلیڈ جیسے شعیب بھائی کہہ رہے ہیں کہ ایزی ہو سکتا ہے. ذرا اسی کے ساتھ جو ہم مڈل آرڈر میں یا لوور مڈل آرڈر میں ایک پارٹنرشپ کی بات کرتے ہیں, عبداللہ کی بات آپ کرنا چاہتی ہیں, سائم کی کرنا چاہتی ہیں, عرفان خان نیازی کی, ان نئے پلیئرس کے ساتھ ابھی تک ہمیں کوئی میچ وننگ کمبینیشن نہیں یار, you نظر need آیا. a one experienced player which is Shan Masood. Yeah. With Saim, I wouldn't say Saim, I would say Abdullah Shafiq. عبداللہ شفیق کو تھوڑا سمجھانا پڑے گا, تھوڑا سا یار آن کر اپنے آپ کو. اٹس اوکے, از اے فار بیٹر پلیئر دین اینی بڈی ایلس. جس طرح وہ آج کھیلا ایسے لگ رہا تھا کہ وہ انفارچونیٹلی ایک ٹیسٹ اننگز کھیل رہے تھے, وہ ڈیفینسو کھیل رہے تھے, وہ ڈک کر رہے تھے, وہ باؤنس کو اوائڈ کرنے کی کوشش کر رہے تھے. اس کو سمجھ نہیں آ رہی. حالانکہ I would tell him یار ریلیکس yourself, کوئی اتنے کوئی T20 گیٹلنگ گن نہیں چل رہی یہاں پہ, گیٹلنگ سے فائرنگ نہیں ہو رہی. یہاں شاٹس بڑے مزدار آن تھے. پیٹ کمنگ کی پیس مینیجبل ہے, اسٹارکی از ویری مینیجبل ناؤ ڈیز, لیٹر پارٹ آف ہز ایئر. جوانی میں تو خیر نہیں پکڑا جاتا تھا, لیکن بات یہ ہے کہ مینیجبل تھا. بٹ اگین ود کاشیسلی آپ اپنے اسٹروکس کھیل سکتے تھے, اجازت مل رہی تھی آپ کو. سو اس کو بات کرنی پڑے گی مینجمنٹ کو اس کے ساتھ, یار جسٹ گو آؤٹ دیئر اینڈ ڈسپلے یور سیلف, شو کیس یور ٹیلنٹ. اٹس اوکے. میں آئی وڈ ٹیک 80 runs for 3 wickets. That's fine, I'll take it. I'll take it by 120 runs for 4 wickets. I'll take that. ٹھیک ہے. تو پاکستان could have done differently. Exactly. کوئی بھی ہمیں آج ایسے کوئی بیٹسمین نہیں نظر آئے جو ہم کہہ سکتے کہ جی بہت فلیمبوائنٹ انہوں نے اننگز کھیلی, بڑی اچھی شاٹس لگی. تو اس طرح آج کوئی بھی سلمان انٹینٹ ٹھیک نظر آئی. سلمان آغا کی اس کی انٹینٹ تو ایٹ لیسٹ نظر آ رہی تھی نا کہ میں کھیل رہا ہوں, میں کھلا کھیل رہا ہوں. اور نسیم شاہ اگین you see,
But again, यही होता है ना, tail ender makes a batsman look very bad. बिल्कुल I mean, I did that many times. And that's exactly what we saw in आप हाँ, 46 पाकिस्तान आप एक team- फेमस 46 मुझे याद है, आई थिंक इट वाज 46. हाँ, तुम कितने साल के थे उस वक्त? मैं बहुत छोटा था उस टाइम, लेकिन मुझे याद था कि यार अगर शेब अख्तर कर सकता है तो बाकियों ने क्यों नहीं किया. But this is what happens. You know that ultimately, you know, batsman का देखो, batsman का बहुत problems होते हैं. Mental blocks बहुत होते हैं, किसी की form नहीं आ रही होती, कोई बहुत उलझनों में फंसे होते हैं. Yeah. किसी का फुटवर्क नहीं चल रहा होता है. बट ही इज अगेन मेंशनिंग हिज नेम, ही इज जस्ट कॉल्ड, वी जस्ट स्पोक टू ईच अदर. ही इज सेइंग कि बाबर बैट फास्ट बॉलर्स को अच्छा खेलता है और प्रैक्टिस भी उसी की करता है. बट व्हाट ही डजंट प्रैक्टिस इज ऑन द स्पिनर्स. Yeah. तो स्पिनर्स का तो जो मेला लूटना होता है ना, जो रना बॉल, जी वो स्पिनर्स ही तो होते हैं वनडे में, और कौन होते हैं. सो अनफॉर्चुनेटली डजंट नो कि उसकी बेसिकली जो बीच वाला विकेट वाला बॉल है वो पीछे खेल रहा है. जी और ऑस्ट्रेलिया में वैसे स्किट थ्रू करता है यार, वो सीधा से बॉल मिस कर गया. सो द थिंग, ही नीड्स टू वर्क ऑन हिज टेक्निक व्हेन ही कम्स टू स्पिनर्स एट द सेम टाइम. ही नीड्स टू वर्क ऑन हिमसेल्फ. ही हैज टू अंडरस्टैंड दैट, बिकॉज ये विकेट उसका लिए कट फॉर रोल था, क्योंकि पेसर तो मैनेज हो रहा था ना. True. पेसर तो बड़ा अच्छा मैनेज कर रहा था. टाइम गुजारना था और वनडे था, आपने टाइम गुजारना था नहीं, सिर्फ. टेक्निकल बात बता रहा हूँ, पेसर तो अच्छा मैनेज हो रहा है ना. जी स्पिनर जब आपने बल्ला पैड के सामने रखना है, स्पेशली ऑस्ट्रेलिया में, आप ये पीछे नहीं खेलते, ये नहीं कर सकते आप, ये नहीं कर सकते. यहाँ पे आपको टाइम लगेगा, क्योंकि पाकिस्तान नहीं है ना, डिलेड इम्पैक्ट नहीं आता यहाँ पे, फास्ट इम्पैक्ट लगता, बॉल टक करके विकेट में चल जाता. सो वो यही कह रहा था कि विकेट के सामने आके खेले. ही नीड्स टू वर्क ऑन द रेस्ट एंड ही नीड्स टू वर्क ऑन द फ्रंट ऑफ द पैड्स. यू नो, दैट्स व्हाट ही नीड्स टू डू. नहीं, थिंग मेरा इज, ख्याल है देखें रिजवान का इंटेंट एज अ प्लेयर आपकी क्या होती है. एज अ बैट्समैन मैं इंटेंट देखना चाहता हूँ. अब्दुल्ला शफीक भी यही काम कर सकता है, कोई ऐसी मसला नहीं है. साइम भी कर सकता है. बट आई थिंक थोड़ा बैट्समैन को ना आपको बिठा के बात करनी पड़ती है जी. कि यार इट्स ओके, रिलैक्स. तो ये तो सिक्योरिटी तो ये तो दो ना पहले सिलेक्शन की यार, क्या आगे खेलोगे कि तुम सिलेक्शन लोग? की सिक्योरिटी दो, सारा कुछ करो, इट्स ओके. आई टेक द ब्लेम इन द प्रेस कॉन्फ्रेंस. मैंने कहा था आपको ऐसा खेलने के वो लिए. तो जो बाबर के साथ अभी टेस्ट में अब यहाँ पे इसके लिए नो लव लॉस्ट है ना फॉर नसीम शाह. Yeah. सो ही अलाउज हिमसेल्फ टू गो आउट देयर, हैव अ गुड टाइम. ठीक है, उसी की वजह से तो आपका स्कोर हुआ है. वरना तो ये 40. बट यू अलाउ योरसेल्फ, यू अलाउ योर इंटेंट टू गो आउट देयर टू विन गेम्स ऑफ पाकिस्तान बाय डिस्प्लेइंग योर स्किल्स, Yeah. एंड दैट्स ऑल. और ये इंटेंट आपको फखर में भी नजर आता है, जो उन्होंने कहा कि जैम्पा को कैसे पनिश करते हैं हमें तब पता चलता. मैं जरा, चूंकि अभी बाबर की बात की उन्होंने कि बाबर को क्या करने की जरूरत है, बैट कहाँ रखने की जरूरत है, मैं जरा बाबर आजम की बल्लेबाजी की जाने भी बढ़ना चाहता हूँ. के लिए ये कट फॉर रोल सिचुएशन है. बॉल तेज आ रहा है, बाउंस हो रहा है, लेट खेलता है, मीट करता है. दैट्स ऑल, दैट्स ऑल. स्पिनर पे जहाँ थोड़ा सीमिंग ट्रैक होगा, और अगर पैट कमिंग्स बॉलिंग करेगा, एंगल से बॉलिंग करेगा, आउट स्विंग करेगा, वो स्क्वायर हो जाएगा. बाबर का बल्ला अभी भी फर्स्ट स्लिप से ही आ रहा है, बाहर से ही आ रहा है. द थिंग इज, बाउंस अलाउज हिम टू कनेक्ट दैट बॉल, बिकॉज खड़ा रहता है ना, वहाँ से पंच कर देता है, ये कर देता है, ये कर देता है, समझा. यहाँ सीम नहीं हो रहा बॉल. It was cut for roll kind of a pitch for him. He would have made about 100 today अगर स्पिनर ना लगता, और अगर उसको मैनेज कर जाता, लेट्स से, तो आज तो बाबर का लंबा सोता है. जो बात मैं अभी थोड़ी देर पहले कर रहा था, जब हम ये टेक्निकल कॉन्वर्सेशन कर रहे थे, वो यही है कि जब आपको पता है कि यार ये 6 गेंदे कराने आए जैम्पा, मैं इसको मैनेज करता हूँ या मैं स्ट्राइक रोटेट यार करता मैनेज हूँ. करने के लिए प्रैक्टिस करनी पड़ती है शहजाद. वो तो आपने खुद बोला कि वो बेटा सुनता ही आप नहीं. एक बात समझने की कोशिश करें. देखिए, जिस चीज़ की आप प्रैक्टिस करोगे ना, वही आप अप्लाई करते हो मैच पे. True. आप सर्टेन सिनेरियो प्रैक्टिस करते हैं. आप प्रैक्टिस फॉर द सेक ऑफ प्रैक्टिस नहीं होती कि मैं नेट पे गया, मैंने 15 20 30 40 50 बॉलें मारी, ओह आई फेल्ट गुड. नहीं, यू डिडंट फील गुड. व्हेन यू फील गुड कि जो चीज़ तुम्हें नहीं आती, ये तुम्हें नहीं आता, मैं लक्ष्मण साहब को घूमना पड़ जाता है, तो ये मूवमेंट कहाँ से आएगी? प्रैक्टिस से आएगी ना. एंड अगेन दैट इज टू, आपको बैक टू द, आपको बेसिक्स जाना पड़ेगा. आपको थोड़ी हम्बलनेस के साथ ये एक्सेप्ट करना पड़ता है एज अ बैट्समैन कि ये मैं चीज़ गलत कर रहा हूँ, मुझे इसको ठीक कर लेना चाहिए. अच्छा, बात सुन लेनी चाहिए. अब सुनने में क्या हर्ज है? कोई हर्ज अगर नहीं. आपकी कोई मदद करना चाहता है तो उसमें क्या मसला है आपको? अगर बाबर को कोई टेक्निकली बात समझा रहा है तो बाबर का फायदा है ना, उसमें कोच का तो फायदा नहीं है ना. इसका मतलब है कि बाबर सुन नहीं रहा, जिनकी भी सुननी चाहिए नहीं सुन रहा. That's what I heard.
تو from the punish horse's بھی ہوا, mouth, but, punish کے بعد واپس بھی he's آیا. not, because اس کو کہا گیا ہے کہ آپ کا آؤٹ سوئنگ پہ پرابلم ہو رہا ہے, بیکاز کہ ایک تو آپ کا ہاف پلانٹڈ فوٹ اور دوسرا آپ اسکوئر رن ہو جاتا ہے, تیسرا بلہ آپ کا سیکنڈ سلپ سے آ رہا ہے جہاں آپ کا فرسٹ سلپ سے آنا چاہیے. مجھے یوسف نے کہا کہ یار اس کا مجھے یہ ٹیکنیکل فالٹ نظر آ رہا ہے فاسٹ بولر کے اوپر, اور دوسرا مجھے یہ نظر آ رہا ہے اسپنر کے اوپر حفیظ کہہ رہا ہے کہ مجھے یہ پرابلم نظر آ رہا ہے. تو یہ ایڈریس کر لے پرابلم, تو اس میں کوئی ایسی بات نہیں ہے. I mean, like, he has tons of cricket left on him. I mean, if he listens, he works on this Better. In himself, یار, تو وہ اس کو فائدہ ہوگا. And we want him that way. یار کون ایسا پاگل ہوگا جو یہ کہے گا یار کہ وہ رنز نہ کرے. ہاں یہ تو عجیب سی بات ہے نا, دشمنی تھوڑی ہے اس کے ساتھ. وہ رنز کر, ہم یہ کہہ رہے ہیں, بات سنو, دیکھو ہم کرکٹ دیکھ رہے ہیں نا, شاید کھیلتے ہوئے سمجھ نہیں آتی, بٹ ایک زون میں ہوتا ہے بندہ, ایک اپنی او میں ہوتا ہے, بس ٹھیک ہے, دیٹس فائن, وہ سمجھو, لیکن بیسکس کو نیگلیکٹ مت کرو. بیسک یہ تو میں کہتی ہوں کہ یہ غلط ہو رہا ہے. حالانکہ آسٹریلیا شان مسعود اور بابر کے لیے کٹ فار رول سچویشن ہے, فخر زمان کے لیے کٹ فار رول تھا, آپ دو کو مس کر گئے. فخر کو مس کر گئے نا, آپ کو کس چکر میں مس کر گئے. وہ اس کو بھی باؤنس پسند ہے, کٹ اس کو بھی پسند ہے, پول وہ بھی مارتا سویپ, اور وہ پہنچاتا بھی ہے, اس کو پہنچانا بھی آتا ہے. اس کی زیمبا کو تو اس نے نہیں چھوڑنا تھا. بالکل زیمبا کو تو لگانا ہی نہیں تھا. اگر زیمبا کرتا تو اس نے اس کو کم از کم 35 کر دینا تھا 3 اووروں میں. زیمپا کو آسٹریلیا نے رکھا ہی صرف بابر کے لیے تھا. ایگزیکٹلی, بٹ دا تھنگ از وہی تو آپ کو یہ دیکھنا پڑے گا نا, یو نیڈ ٹو پریکٹس فار دا تھنگز دیٹ یو ڈونٹ ڈو ویل ان دا میچز. سو آئی بلیو پاکستانی شوڈ ہیو ون دس یار. میرا آنیسٹلی میں جب دیکھا نا یار کہ اگر 7 آؤٹ ہو گئے ہیں تو پاکستان یہ 1 اپ کر دے نا, اور 50 رنز باقی, اور 1 اپ کر دو نا, بس ختم کرو بات. میں پھر سیکنڈ میچ میں دیکھتا ہوں کیونکہ اگلے 2 میچ پھنسے گیا تھا آسٹریلیا. اگلے 2 میچز میں آسٹریلیا کو ہر میچ فائنل کھیلنا تھا. دیکھیں اگر اٹ وڈ ہیو بین اے گریٹ نیوز فار پاکستان کرکٹ کہ ہم نے آسٹریلیا کو آسٹریلیا میں مار دی, جا کے ختم بات. کیا بات ہوتی ہے ویسے. ہاں بس اب رونا نہیں آپ نے, ہوتی آپ نے بس اب رونا نہیں ہے اس پہ. انشاءاللہ اگلے 2 میچز میں باس کیا ہو گیا. جی مایا آپ کچھ کہہ میں رہی یہ کہہ رہی تھی کہ دیکھیں اگر مجھ جیسا بندہ جو کہ صرف کرکٹ دیکھتا ہے اور اس کو کرکٹ کا شوق ہے, اگر مجھے بابر کی وہ شارٹ کمنگ نظر آ رہی ہیں اور اگر ان کو کوئی سمجھا رہا ہے, اوبویسلی آپ کی اپوزنگ ٹیم کو آپ کی وہ شارٹ کمنگز اور آپ کی نیگیٹو چیزیں ان کو سمجھ آ گئی اور وہ اسی لیے اسپنر کھلاتے کہ آپ آؤٹ ہو جائیں گے, تو آپ کیوں نہیں اس چیز پہ کام کر رہے ہیں. یار روٹیٹ کر لے, اسٹرائک ایک رن بنا لے بھاگ کے. The thing is, that is a question that you have to ask Babar. We can identify the problems for you and can tell you, listen, do this. I mean, یہ تمہارے لیے فائدہ ہوگا, ٹھیک ہے. But the thing is کہ یہاں پہ اب تو اس نے سویپ مارنا بھی چھوڑ دی. مجھے تو نہیں سمجھ آ رہی سویپ کیوں نہیں مار رہا ہے, اور کیوں وہ لگا ہوا کلاسیکل وہ اس طرح. تو دیٹ از فائن, ہوتا ہے, ٹائم آتا ہے بیٹسمین پہ. آئی ایم شیور بی اے گڈ لیسن فار ہم, اینڈ آئی تھنک دا میسیجز مسٹ بی کنویڈ ٹو ہم. After this, message convey ہو جائے گا. Pakistan should have won this game. But that was the bottom line. Exactly. Because Australia tried the best to lose the game. Okay, so moving on from here onwards, how do you see us in Adelaide? Do you think we need to make a couple of changes in We top only order? need to win 2 more games out of this. Yeah. And Australia needs to win only 1 game to win the series. Yeah. And that's Any about changes in playing 11 for Pakistan? What Keeping can you do? Adelaide What can you do? under No. consideration? No. But just Arafat bin Haas کو ساتھ I really think that وہ تو خیر تھرڈ میچ میں بھی ہوگا. میرا یہ خیال ہے کہ آئی تھنک تھوڑا سا آپ کانفیڈنس دے کے ان کو تھوڑا اٹیک آسٹریلیا پہ لے کے جاؤ, بس ٹھیک ہے, اور اٹیک آسٹریلیا پہ لے کے جاؤ. ایگزیکٹلی دیٹس اباؤٹ. مجھے نہیں لگتا کہ اب اتنے کوئی ڈراسٹک چینجز ایک دم کر دیں گے. لیٹ سائم ایوب اینڈ عبداللہ شفیقی, یار چلو یار ڈسپلے یور گیم. Exactly. I think thank you so much, Mr. Shoaib Akhtar, for being with us. Lovely to be in conversation with you. Safe travels. Thank you so much, Mahir, for being with us. For everybody who's out there, ladies and gentlemen, I think that, the way that, to wrap it up is, I mean, certainly ہماری ٹیم میں وہ اسپرٹ ہمیں ضرور نظر آتا ہے. وہ جو انہوں نے سائم کے حوالے سے بات کی, عبداللہ کے حوالے سے بات کی شعیب اختر صاحب نے, اس میں مجھے یہی لگتا ہے کہ ہمارے پاس اگر نیچے نسیم شاہ کے اپنے آپ کو اپلائی کر سکتا ہے, رضوان کوشش کر سکتا ہے, تو سب کو یہ سیم مائنڈ سیٹ چاہیے, سملر مائنڈ سیٹ چاہیے, تاکہ ہم جو چھوٹی چھوٹی پارٹنرشپ, رن اپ بال, 1 رن, 1 کو 2 میں کنورٹ کیا, 2 کو 3 میں کیا, آئی تھنک وڈ ہیو ڈن دا جاب. 250 واز اے گڈ ٹوٹل. شعیب بھائی کا کہنا ہے کہ جیت جاتے,
Unfortunate, but it was a good game by Pakistan cricket team, and I think that they make it look competitive, and the credit goes to all the bowlers. In fact, all of the team as well. So until next time, ladies and gentlemen, we'll see you on the occasion of the second one international between Pakistan versus Australia. Until next time, look after yourselves. 1, 2, 3. Game on on hai. it.